هي الحلقات تحفظني بآيات من القرآن، هي الحلقات تملأني بحب المصطفى العدنان، هي الحلقات تحفظني بآيات من القرآن، هي الحلقات تملأني بحب المصطفى العدنان، وأخلص نيتي دوما لرب واحد ديان، بروح ملؤها طهور. سۈرە تۇر تەپسىرى 21-ئايەتتىن باشلاپ ئوقۇيمىز، ئىنشائاللا. بىسمىللا، ئەلھەمدۇلىللا، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. تۆۋەندە دىققىتىڭلارغا ئىبنى كەسىر رەھىمەھۇللانىڭ قۇرئانى كەرىم تەپسىرى ئۇيغۇرچە تەرجىمىسى تۇر سۈرىسى 21-ئايىتىدىن باشلاپ ئوقۇيمىز، ئىنشائاللا. بەئدە، ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىررەجىم. ئۆزلىرى ئىمان ئېيتقان، ئەۋلادلىرىمۇ ئەگىشىپ ئىمان ئېيتقانلارنىڭ ئەۋلادلىرىنى ئۇلار بىلەن تەڭ دەرىجىدە قىلىمىز. ئۇلارنىڭ ياخشى ئەمەللىرىدىن قىلچىمۇ كېمەيتىۋەتمەيمىز. ھەر ئادەم ئۆزىنىڭ قىلمىشىغا مەسئۇلدۇر. ئۇلار كۆرۈۋاتقان نېمەتنىڭ ئۈستىگە يەنە ئۇلارنى كۆڭلى تارتقان مېۋە ۋە كۆڭلى تارتقان گۆش بىلەن تەمىنلەيمىز. ئۇلار جەننەتتە ئۆزئارا مەي قاچىلانغان جاملارنى تۇتۇشىدۇ. مەي ئىچىش بىلەن ئۇلاردىن بۇ دۇنيادىكىدەك بىھۇدە سۆز ۋە گۇناھ سادىر بولمايدۇ. گويا سەدەپنىڭ ئىچىدىكى گۆھەردەك چىرايلىق غىلمانلار ئۇلارنى ئايلىنىپ يۈرۈپ، ئۇلارنىڭ خىزمىتىنى قىلىدۇ. ئۇلار، يەنى ئەھلى جەننەت، بىر-بىرىگە قارشى پاراڭ سېلىشىدۇ. ئۇلار ئېيتىدۇ: بىز ھەقىقەتەن دۇنيادىكى چاغدا ئائىلىمىزدە ئاللاھنىڭ ئازابىدىن قورقاتتۇق. ئاللاھ بىزگە مەرھەمەت قىلدى. بىزنى زەھەرلىك ئازابتىن ساقلىدى. بىز ھەقىقەتەن ئىلگىرى ئاللاھقا ئىبادەت قىلاتتۇق. ئاللاھ ھەقىقەتەن ئېھسان قىلغۇچىدۇر، ناھايىتى مېھرىباندۇر. مۆمىنلەرنىڭ ئەۋلادلىرىنىڭ دەرىجىدە ئۇلار بىلەن ئوخشاش بولىدىغانلىقى توغرىسىدا. ئاللاھ تائالا بۇ ئايەتتە بەندىلىرىگە ئاتا قىلغان مەرھەمىتى، ئىكرامى، ياخشىلىقى، مېھىر-شەپقىتى ۋە ئېھسانى يۈزىسىدىن مۆمىنلەرگە ئۇلارنىڭ ئەۋلادلىرى ئىماندا ئۇلارغا ئەگەشسە، ئاللاھ ئۇلارنى ئاتا-ئانىلىرى بىلەن ئوخشاش دەرىجىدە قىلىدىغانلىقىنى خەۋەر قىلىدۇ. گەرچە ئۇلارنىڭ ياخشى ئەمەللىرى ئاتا-ئانىسىنىڭ دەرىجىسىگە يەتمىگەن تەقدىردىمۇ، ئاتا-ئانىلارنىڭ ئەۋلادلىرىنى ئۆز ھۇزۇرلىرىدا ئۆز دەرىجىلىرى بىلەن ئوخشاش ئىكەنلىكىنى كۆرۈپ، كۆڭۈللىرى خۇرسەن بولۇشى ئۈچۈن، ياخشى ئەمەللىرى كەم بولۇپ قالغانلارنىڭ دەرىجىسىنى ئەمەلىي كامالەتكە يەتكەنلەرنىڭ دەرىجىسى بىلەن ئۈستۈن كۆتۈرۈپ، ئۇلارنىڭ ئارىسىنى ئەڭ چىرايلىق رەۋىشتە جەم قىلىدۇ. ئەۋلادلىرىنىڭ دەرىجىسىنى ئاتا-ئانىلار بىلەن ئوخشاش قىلىش، ئاتا-ئانىلارنىڭ ياخشى ئەمەللىرىدىن ھېچ نەرسىنى كېمەيتىۋەتمەيدۇ. شۇڭا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا مۇنداق دەيدۇ: ئۆزلىرى ئىمان ئېيتقان، ئەۋلادلىرىمۇ ئەگىشىپ ئىمان ئېيتقانلارنىڭ ئەۋلادلىرىنى ئۇلار بىلەن تەڭ دەرىجىدە قىلىمىز. ئۇلارنىڭ ياخشى ئەمەللىرىدىن قىلچىمۇ كېمەيتىۋەتمەيمىز. سەۋرى ئىبن ئابباسنىڭ مۇنداق دېگەنلىكىنى رىۋايەت قىلىدۇ: شەك-شۈبھىسىزكى، مۆمىننىڭ ئەۋلادلىرىنىڭ دەرىجىسىنى، گەرچە ئۇلارنىڭ دەرىجىسى ياخشى ئەمەل قىلىشتا ئۇنىڭدىن تۆۋەن تۇرسىمۇ، ئەۋلادلىرىنى كۆرۈپ، ئۇنىڭ كۆڭلىنىڭ خۇرسەن بولۇشى ئۈچۈن، ئەۋلادلىرىنىڭ دەرىجىسىنىمۇ ئەلۋەتتە يۇقىرى كۆتۈرىدۇ، دېدى. ئاندىن بۇ ئايەتنى ئوقۇدى: ئۆزلىرى ئىمان ئېيتقان، ئەۋلادلىرىمۇ ئەگىشىپ ئىمان ئېيتقانلارنىڭ ئەۋلادلىرىنى ئۇلار بىلەن تەڭ دەرىجىدە قىلىمىز. ئۇلارنىڭ ياخشى ئەمەللىرىدىن قىلچىمۇ كېمەيتىۋەتمەيمىز. بۇنى ئىبنى جەرىر ۋە ئىبنى ئەبۇ ھاتەممۇ سۇفيان سەۋرىنىڭ ھەدىسىدىن رىۋايەت قىلغان. لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا. ئىبنى ئەبۇ ھاتەم ئىبنى ئابباسنىڭ، ئاللاھ تائالانىڭ ئۆزلىرى ئىمان ئېيتقان، ئەۋلادلىرىمۇ ئەگىشىپ ئىمان ئېيتقانلارنىڭ ئەۋلادلىرىنى ئۇلار بىلەن تەڭ دەرىجىدە قىلىمىز دېگەن ئايىتىنى تەپسىر قىلىپ مۇنداق دېگەنلىكىنى رىۋايەت قىلىدۇ. ئۇلار مۆمىننىڭ ئەۋلادلىرى بولۇپ، ئىمان ئۈستىدە ۋاپات بولىدۇ. گەرچە ئاتا-ئانىلىرىنىڭ دەرىجىلىرى ئۇلارنىڭ دەرىجىلىرىدىن يۇقىرى بولسىمۇ، ئۇلارنى ئاتا-ئانىلىرى بىلەن تەڭ دەرىجىدە قىلىدۇ. ئاتا-ئانىلىرىنىڭ قىلغان ياخشى ئەمەللىرىدىن بولسا ھېچ نەرسىنى كېمەيتىۋەتمەيدۇ. ئىمام ئەھمەدنىڭ ئوغلى ئابدۇللا ئەلىنىڭ مۇنداق دېگەنلىكىنى رىۋايەت قىلىدۇ. خەدىچە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن جاھىلىيەت دەۋرىدە ۋاپات بولۇپ كەتكەن، يەنى بۇرۇنقى يولدىشىدىن بولغان ئىككى بالىسى توغرۇلۇق سورىغان ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام، «ئۇلار دوزاختا بولىدۇ» دەپ جاۋاب بەردى. ئاندىن خەدىچەنىڭ يۈزىنىڭ ئۆزگىرىپ كەتكەنلىكىنى كۆرۈپ، «ئەگەر سىز ئۇ ئىككىسىنىڭ ئورنىنى كۆرگەن بولسىڭىز، ئۇلارغا ئەلۋەتتە غەزەپلەنگەن بولاتتىڭىز» دېدى. خەدىچە، «ئەي ئاللاھنىڭ پەيغەمبىرى، سېنىڭدىن بولغان بالامچۇ؟» دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالام، «جەننەتتە بولىدۇ» دېدى. ئاندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، «شەك-شۈبھىسىزكى، مۆمىنلەر ۋە ئۇلارنىڭ ئەۋلادلىرى جەننەتتە بولىدۇ. مۇشرىكلار ۋە ئۇلارنىڭ ئەۋلادلىرى دوزاختا بولىدۇ» دېدى. ئاندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزلىرى ئىمان ئېيتقان، ئەۋلادلىرىمۇ ئەگىشىپ ئىمان ئېيتقانلارنىڭ دېگەن ئايەتنى ئوقۇدى. مانا بۇ ئاللاھ تائالانىڭ پەرزەنتلەرگە ئاتا-ئانىلارنىڭ قىلغان ياخشى ئەمەللىرىنىڭ بەرىكىتى ئۈچۈن ئاتا قىلغان مەرھەمىتىدۇر. ئاتا-ئانىلارغا كەلسەك، ئاللاھ تائالا ئۇلارغا پەرزەنتلىرىنىڭ دۇئاسىنىڭ بەرىكىتى بىلەن مەرھەمەت ئاتا قىلىدۇ. ئىمام ئەھمەد ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇدىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۇنداق دېگەنلىكىنى رىۋايەت قىلىدۇ: «ئاللاھ جەننەتتە ياخشى بەندىسىنىڭ دەرىجىسىنى يۇقىرى كۆتۈرىدۇ. شۇنىڭ بىلەن ئۇ، ئەي رەببىم، بۇ دەرىجە ماڭا نەدىن كەلدى؟ دەيدۇ. ئاندىن ئاللاھ، سېنىڭ پەرزەنتىڭنىڭ ساڭا تىلىگەن مەغپىرىتىدىن كەلدى، دەيدۇ.» سۇبھاناللاھ. ئىمام مۇسلىم ئەبۇ ھۇرەيرىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۇنداق دېگەنلىكىنى رىۋايەت قىلىدۇ: «ئەگەر ئادەم ئەۋلادى ۋاپات بولسا، ئۇنىڭ ياخشى ئەمىلىنىڭ ساۋابى ئۈزۈلىدۇ. پەقەت ئۈچ ئىشنىڭ ساۋابى ئۇنىڭغا يېتىپ تۇرىدۇ. بىرى، ساۋابى ئۈزۈلۈپ قالمايدىغان سەدىقە، يەنى ئومۇمنىڭ مەنپەئەتى ئۈچۈن مەسچىت، كۆۋرۈك، يول ۋە باشقا نەرسىلەرگە ئوخشاش ئىشلارغا سەرپ قىلىنغان پۇل-مال. ئىككىنچىسى، كىشىلەرگە قالدۇرغان پايدىلىق ئىلىم. ئۈچىنچى، ئۇنىڭغا دۇئا قىلىپ تۇرىدىغان ياخشى پەرزەنتنى تەربىيەلەپ قويۇش.» ئاللاھنىڭ گۇناھكارلارغا بولغان ئادالىتى توغرىسىدا. ئاللاھ تائالا ئۆز مەرھىمىتى ۋە پەزلى بىلەن پەرزەنتلەرنىڭ دەرىجىسىنى ئاتا-ئانىلىرىنىڭ دەرىجىسىگە كۆتۈرىدىغانلىقىنى، ئۇلارنىڭ ئۇ دەرىجىگە يېتىشكە ھېچقانداق ياخشى ئەمەل تەلەپ قىلمايدىغانلىقىنى خەۋەر قىلغاندىن كېيىن، ئۆزىنىڭ ئادىللىق بىلەن ھۆكۈم چىقىرىدىغانلىقى ئۈچۈن بىراۋنى يەنە بىراۋنىڭ گۇناھى بىلەن ھەرگىز جازالىمايدىغانلىقىنى خەۋەر قىلىپ مۇنداق دەيدۇ: ھەر ئادەم ئۆزىنىڭ قىلمىشىغا مەسئۇلدۇر. يەنى ئۇ ئۆزىنىڭ قىلمىشىغا ئۆزى مەسئۇلدۇر. ئۇنىڭ ئۈستىگە باشقا بىر ئىنساننىڭ گۇناھى، خاھى ئۇ ئاتىسى بولسۇن ياكى ئوغلى بولسۇن، ھەرگىز يۈكلەنمەيدۇ. ئاللاھ تائالا بۇ ھەقتە مۇنداق دېگەن: ھەر ئىنسان قىلمىشلىرى تۈپەيلىدىن دوزاخقا مەھبۇستۇر. پەقەت ئەسھابى يەمىن، يەنى سائادەتمەن مۆمىنلەر بۇنىڭدىن مۇستەسنا. ئۇلار جەننەتلەردە بولۇپ، گۇناھكارلاردىن، سىلەرنى دوزاخقا كىرگۈزگەن نېمە؟ دەپ سورايدۇ. جەننەتنىڭ شارابىنىڭ ۋە جەننەت ئىگىلىرىنىڭ نازۇ نېمەتلىرىنىڭ سۈپىتى توغرىسىدا. ئۇلار كۆرۈۋاتقان نېمەتنىڭ ئۈستىگە يەنە ئۇلارنى كۆڭلى تارتقان مېۋە ۋە كۆڭلى تارتقان گۆش بىلەن تەمىنلەيمىز. يەنى ئۇلارنى ئۇلار ئىشتىھا قىلغان ۋە كۆڭلى تارتقان ھەر تۈرلۈك مېۋىلەر ۋە گۆشلەر بىلەن بەھرىمەن قىلىمىز. ئۇلار جەننەتتە ئۆزئارا مەي قاچىلانغان جاملارنى تۇتۇشىدۇ. مەي ئىچىش بىلەن ئۇلاردىن بۇ دۇنيادىكىدەك بىھۇدە سۆز ۋە گۇناھ سادىر بولمايدۇ. يەنى ئۇلار جەننەتتە بۇ دۇنيادىكى مەي ئىچكەن كىشىلەر سۆزلىگەندەك بىھۇدە ۋە گۇناھ بولىدىغان سۆزلەرنى قىلمايدۇ. ئىبن ئابباس بۇ ئايەت ھەققىدە، ئۇلار باتىل ۋە يالغان سۆزلەرنى قىلمايدۇ، دېدى. مۇجاھىد، ئۇلار ئۆزئارا تىللاشمايدۇ ۋە گۇناھ ئۆتكۈزمەيدۇ، دېدى. قەتادە، ئەنە شۇ ئىشلار شەيتاننىڭ ۋەسۋەسىسى بىلەن دۇنيادا سادىر بولاتتى. ئاللا ئاخىرەتنىڭ شارابىنى دۇنيانىڭ شارابىنىڭ مەينەتلىرىدىن ۋە زەرەرلىرىدىن پاك قىلدى، دېدى. يۇقىرىدا بايان قىلغىنىدەك، ئاللا جەننەتنىڭ شارابىدىن باشنى قايدۇرۇش، قورساقنى ئاغرىتىش ۋە ئەقىلنى تامامەن يوقىتىش قاتارلىق خۇسۇسىيەتلەرنى يوق قىلدى. ئۇ شارابنىڭ ئۇلارنى قىلچە پايدىسى بولمىغان، بىھۇدە ۋە قەبىھ سۆزلەرنى ئۆز ئىچىگە ئالغان يامان سۆزلەرنى قىلىشىغا سەۋەب بولمايدىغانلىقىدىن خەۋەر بەردى ۋە ئۇ شارابنىڭ كۆرۈنۈشى چىرايلىق، تەمى ياخشى ۋە پۇرىقىدىن خۇش پۇراق كېلىپ تۇرىدىغانلىقىدىن خەۋەر بېرىپ مۇنداق دېدى: ئۇلارغا ئېقىپ تۇرغان ئاپئاق، ئىچكۈچىلەرگە لەززەت بېغىشلايدىغان شارابلاردىن تولدۇرۇلغان جاملار ئايلاندۇرۇپ تۇرۇلىدۇ. ئۇنىڭدا مەست قىلىدىغان نەرسە يوق. ئۇلار ئۇنى ئىچىش بىلەن مەست بولمايدۇ. ئۇ شارابنى ئىچىش بىلەن ئۇلارنىڭ بېشى ئاغرىمايدۇ، مەست بولمايدۇ. گويا سەدەپنىڭ ئىچىدىكى گۆھەردەك چىرايلىق غىلمانلار ئۇلارنى ئايلىنىپ يۈرۈپ، ئۇلارنىڭ خىزمىتىنى قىلىدۇ. بۇ ئايەت ئۇلارنىڭ خىزمەتچىلىرى ۋە خاس كۈتكۈچىلىرىدىن خەۋەر بېرىدۇ. بۇ خىزمەتچىلەر ۋە كۈتكۈچىلەر چىرايلىق، يېقىملىق، پاكىز ۋە كىيىم-كېچەكلىرى يارىشىملىق بولۇپ، گويا سەدەپنىڭ ئىچىدىكى كۆزنى قاماشتۇرىدىغان گۆھەرگە ئوخشايدۇ. ئاللا تائالا بۇ ھەقتە مۇنداق دەيدۇ: قېرىماي ھەمىشە بىر خىل تۇرىدىغان غىلمانلار ئېقىپ تۇرغان شارابتىن تولدۇرۇلغان پىيالە، چەينەك، جاملارنى ئۇلارغا ئايلىنىپ سۇنۇپ تۇرىدۇ. ئۇلار، يەنى ئەھلى جەننەت بىر-بىرىگە قارىشىپ پاراڭ سېلىشىدۇ. يەنى ئۇلار بىر-بىرىگە قارىشىپ ئولتۇرۇپ، دۇنيادىكى چاغلىرىدىكى ئىش-ئەمەللىرى ئۈستىدە سۆزلىشىدۇ. ئەھۋاللىرى توغرىسىدا پاراڭ قىلىشىدۇ. بۇ خۇددى ھاراق ئىچكۈچىلەرنىڭ ھاراق سورۇندا ئولتۇرۇپ، ئۆزلىرى مەست بولغان چاغدا ئۆز ئىشلىرى ھەققىدە پاراڭ قىلىشقىنىغا ئوخشايدۇ. ئۇلار ئېيتىدۇ: بىز ھەقىقەتەن دۇنيادىكى چاغدا ئائىلىمىزدە، يەنى ئائىلىمىز ئىچىدىكىلەر ئارىسىدا رەببىمىزنىڭ ئازابىدىن ۋە جازالىشىدىن قورقاتتۇق. ئاللا بىزگە مەرھەمەت قىلدى، بىزنى زەھەرلىك ئازابتىن ساقلىدى. يەنى ئاللا بىزگە ياخشىلىق قىلىپ، بىزنى بىز قورققان نەرسىدىن قۇتقازدى. بىز ھەقىقەتەن ئىلگىرى ئاللاھقا ئىبادەت قىلاتتۇق، يەنى ئاللاھقا زارلىنىپ يالۋۇراتتۇق. ئاللاھ دۇئايىمىزنى ئىجابەت قىلىپ، بىزگە تىلىگىنىمىزنى بەردى. ئاللاھ ھەقىقەتەن ئېھسان قىلغۇچىدۇر، ناھايىتى مېھرىباندۇر. ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سەن قۇرئان بىلەن قەۋمىڭگە ۋەز-نەسىھەت قىلغىن. سەن رەببىڭنىڭ نېمىتى بىلەن كاھىنمۇ ئەمەسسەن ۋە مەجنۇنمۇ ئەمەسسەن. ئۇلار ئېيتىدۇ: ئۇ شائىردۇر. بىز ئۇنىڭ زاماننىڭ ھادىسىلىرىگە يولۇقۇشىنى كۈتىمىز. ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئېيتقىنكى، سىلەر كۈتۈڭلار، ھەقىقەتەن مەن سىلەر بىلەن بىرگە كۈتكۈچىلەردىنمەن. يەنى سىلەر مېنىڭ ھالاك بولۇشۇمنى كۈتسەڭلار، مەنمۇ سىلەرنىڭ ھالاك بولۇشۇڭلارنى كۈتىمەن. ئۇلارنىڭ ئەقلى ئۇلارنى مۇشۇنداق سۆز قىلىشقا بۇيرۇمدۇ؟ ھەرگىز ئۇنداق ئەمەس. ئۇلار كۇفرىدا ھەددىدىن ئاشقان قەۋمدۇر. ياكى ئۇلار مۇھەممەد قۇرئاننى ئۆزى توقۇدى دېيىشەمدۇ؟ ئۇنداق ئەمەس. ئۇلار قۇرئانغا ئىشەنمەيدۇ. ئەگەر مۇھەممەد ئۇنى توقۇدى دېگەن سۆزۈڭلاردا راستچىل بولساڭلار، تۈزۈلۈشتە، گۈزەللىكتە، باياندا قۇرئانغا ئوخشايدىغان بىر سۆزنى كەلتۈرۈپ بېقىڭلار. پەيغەمبەرنى مۇشرىكلارنىڭ بۆھتانلىرىدىن ئاقلاش ئۇلارغا تەھدىت سېلىش ۋە ئۇلارغا جەڭ ئېلان قىلىش توغرىسىدا. ئاللاھ تائالا پەيغەمبىرى مۇھەممەد ئەلەيھىسسالامنى ئاللاھنىڭ ئەمر پەرمانلىرىنى ئاللاھنىڭ بەندىلىرىگە يەتكۈزۈشكە، ئاللاھ ئۇنىڭغا نازىل قىلغان نەرسە بىلەن ئۇلارغا ۋەز-نەسىھەت قىلىشقا بۇيرۇپ ۋە ئۇنى بۆھتانچىلارنىڭ، گۇناھكارلارنىڭ ئۇنىڭغا چاپلىغان بۆھتانلىرىدىن ئاقلاپ مۇنداق دەيدۇ: ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سەن قۇرئان بىلەن قەۋمىڭگە ۋەز-نەسىھەت قىلغىن. سەن رەببىڭنىڭ نېمىتى بىلەن كاھىنمۇ ئەمەسسەن ۋە مەجنۇنمۇ ئەمەسسەن. يەنى ئاللاھقا ھەمدۇ سانا بولسۇنكى، سەن قۇرەيش كاپىرلىرىنىڭ جاھىللىرى ئېيتقاندەك، ئاسمان خەۋىرىدىن بىرەر سۆزگە ئېرىشكەن جىننىڭ خاھىشى بويىچە سۆزلەيدىغان كاھىنمۇ ئەمەسسەن ۋە جىن چېپىلىپ قالغان ساراڭدەك مەجنۇنمۇ ئەمەسسەن. ئاللاھ تائالا ئۇلارنىڭ پەيغەمبەر مۇھەممەد ئەلەيھىسسالام ھەققىدە ئېيتقان سۆزلىرىگە رەددىيە بېرىپ مۇنداق دەيدۇ. ئېيتىدۇ: ئۇ شائىردۇر. بىز ئۇنىڭ زاماننىڭ ھادىسىلىرىگە، يەنى ئۆلۈمگە يولۇقۇشىنى كۈتىمىز. يەنى ئۇلار، بىز سەۋرچانلىق بىلەن ئۇنىڭغا ئۆلۈم كەلگەنگە قەدەر كۈتىمىز. ئۇ ئۆلگەن چاغدا ئۇنىڭدىن ۋە ئۇنىڭ دەۋىتىدىن قۇتۇلۇپ، بىراقلا راھەتكە چىقىمىز دېيىشىدۇ. ئاللاھ تائالا مۇنداق دەيدۇ: ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئېيتقىنكى، سىلەر كۈتۈڭلار، ھەقىقەتەن مەن سىلەر بىلەن بىرگە كۈتكۈچىلەردىنمەن. يەنى، سىلەر كۈتۈڭلار، ھەقىقەتەن مەنمۇ سىلەر بىلەن بىرگە كۈتكۈچىدۇرمەن. سىلەر كەلگۈسىدە دۇنيا ۋە ئاخىرەتتىكى ياخشى ئاقىۋەت ۋە غەلىبىنىڭ كىمگە مەنسۇپ بولىدىغانلىقىنى چوقۇم بىلىسىلەر. مۇھەممەد ئىبنى ئىسھاق مۇجاھىدتىن ئىبنى ئابباس رەزىياللاھۇ ئەنھۇمانىڭ مۇنداق دېگەنلىكىنى رىۋايەت قىلىدۇ: قۇرەيشلەر پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئىشى توغرۇلۇق ئۆزلىرىنىڭ يىغىن زالىغا توپلانغان چاغدا ئۇلاردىن بىرى، ئۇنى باغلاپ سولاپ قويۇڭلار. ئۇنىڭدىن ئىلگىرىكى شائىرلاردىن زۇھەير ۋە نابىفەلەر ھالاك بولغاندەك، ئۇ ئۆلۈپ ھالاك بولغانغا قەدەر ئۇنى كۈتۈپ تۇرۇڭلار. ئۇ پەقەت ئاشۇ شائىرلاردىن بىرىگە ئوخشايدۇ، دەيدۇ. شۇنىڭ بىلەن ئاللاھ تائالا ئۇلارنىڭ ئاشۇ سۆزلىرىنى تۆۋەندىكى ئايەتتە بايان قىلىدۇ. ئۇلار ئېيتتى: ئۇ شائىردۇر، بىز ئۇنىڭ زاماننىڭ ھادىسىلىرىگە يولۇقۇشىنى كۈتىمىز. ئۇلارنىڭ ئەقلى ئۇلارنى مۇشۇنداق سۆز قىلىشقا بۇيرۇمدۇ؟ يەنى ئۇلارنىڭ ئەقىللىرى ئۇلارنى سەن توغرۇلۇق قىلىشقان ئاشۇ سۆزلىرىنىڭ يالغان ياۋىداق سۆزلەر ئىكەنلىكىنى بىلىپ تۇرۇپ، يەنە شۇ سۆزلەرنى قىلىشقا بۇيرۇمدۇ؟ ھەرگىز ئۇنداق ئەمەس. ئۇلار كۇفرىدا ھەددىدىن ئاشقان قەۋمدۇر. يەنى ئۇلار ھەددىدىن ئاشقۇچى، ئازغۇن ۋە ھەق بىلەن قارشىلاشقۇچى قەۋمدۇر. مانا بۇ قىلمىشلىرى ئۇلارنى سەن توغرۇلۇق ئاشۇنداق سۆزلەرنى قىلىشقا ئېلىپ بارغان. ياكى ئۇلار، مۇھەممەد قۇرئاننى ئۆزى توقۇدى، يەنى ئۆزى ئويدۇرۇپ يالغاندىن توقۇپ چىقتى دېيىشەمدۇ؟ ئۇنداق ئەمەس. ئۇلار قۇرئانغا ئىشەنمەيدۇ. يەنى ئۇلارنىڭ كۇفرلۇقى ئۇلارنى مۇشۇنداق سۆزلەرنى قىلىشقا ئېلىپ بارىدۇ. ئەگەر مۇھەممەد ئۇنى توقۇدى دېگەن سۆزۈڭلاردا راستچىل بولساڭلار، تۈزۈلۈشتە، گۈزەللىكتە، باياندا قۇرئانغا ئوخشايدىغان بىر سۆزنى كەلتۈرۈپ بېقىڭلار. يەنى ئەگەر ئۇلار مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇنى ئۆزى ئويدۇرۇپ يالغاندىن توقۇپ چىقتى دېگەن سۆزلىرىدە راستچىل بولسا، مۇھەممەد ئەلەيھىسسالام ئېلىپ كەلگەن قۇرئانغا ئوخشاش بىرەر نەرسە كەلتۈرۈپ باقسۇن. شەك-شۈبھىسىزكى، قۇرەيشلەر ۋە جىنلار بىلەن ئىنسانلاردىن تەركىب تاپقان پۈتۈن ئەھلى زېمىن بىرلەشكەن تەقدىردىمۇ، قۇرئانغا ئوخشاش بىرەر كىتابنى، ئۇنىڭغا ئوخشاش 10 سۈرە، ھەتتا بىر سۈرە چاغلىق نەرسىنىمۇ كەلتۈرەلمەيدۇ. لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا. ئەلھەمدۇلىللا. يۇقىرىدا سۈرە تۇر تەپسىرىدىن 34-ئايەتكىچە ئاڭلىدىڭلار. ئاخىرىنى كېيىنكى قېتىملىق ئوقۇشىمىزدا داۋاملاشتۇرىمىز، ئىنشائاللا. ۋە سەللەللاھۇ ئەلا مۇھەممەد ۋە ئەلا ئالىھى ۋە سەھبىھى ۋە سەللەم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.